23-ھەدىس. پەيغەمبىرىمىز سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئېيتتى: أكثر خطايا ابن آدم في لسانه. ئادەم بالىسىنىڭ كۆپىنچە خاتالىقلىرى ئۇنىڭ تىلى ئۈچۈندۇر. تىلىنى ساقلاش ھەر بىر مۆمىن مۇسۇلماننىڭ ۋەزىپىسىدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئاندا: ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. ئاغزىدىن بىر ئېغىز سۆز چىقسا، يېنىدا تەييار كۆزەتكۈچى باردۇر دەيدۇ. كۆزەتكۈچى دەپ ھەر بىر سۆزنى يازىدىغان پەرىشتەلەر توغرىسىدا ئېيتىلغان. تىلنىڭ گۇناھلىرى ئۇ كۈپۈرلۈك سۆزلەر، يالغان سۆزلەر، غىيۋەت، تۆھمەت ۋە يامان سۆزلەردۇر.